امداد جلباڻي ٿو ڳالهايان رت دري کان عرض آ ته گورسياڻي صاحب رت درو ايس او ڇو مقرر ٿيو آ اسان جي دل خوش ٿي آ ڊي ايس پي صاحب جيڪو اڳ ۾ آهي ان سان به اسان جو ڪو جهيڙو ڪونهي پر ڪنهن جي چوڻ تي وڏي شخصن جي چوڻ تي اسان جو ڪروڙ جا بنگلا ڊرايا اٿائين گهر ڊرايا اٿائين ها اسان ڏوهاري هجون ها ته پوء باء پاسن تي ڇو بنگلا هجن ها ها قومي جهيڙا آهن ڪٽورن سان جهيڙا آهن ٻي قومن سان جهيڙا آهن اهي ختم ٿين اسان پيشي جي لاء به تيار آهيون باقي ائين ناجائزي نه ٿيندي آهي ڪنهن جي چوڻ تي ڏوهاري جو هجون ها ته اسان پوء باء پاس تي ڇو بنگلو ڪيون ها ها اسان کي گهرائي ها اسان وڃون ها حد جو آفيسر هو تون گهرائين ها اسان ڏي پيرو آيو کورو آيو اسان جي اها حد جو ايس او ڇو آيو آن اها اسان جي تون انڪاري پوري ڪر تون اسان کي گهراء توڏي اسان پاڻ هليا اينداسي. السلام عليڪم يا علي خدا بخش جلباڻي ايس ايس آر صاحب تون اسان جي انڪوائري ڪرائي ڏس تون ڏس ته اسان ڏوهه ڪيون ٿا يا ڇا اسان جي حق ۾ اسان ڪروڙ جا بنگلا آهن باء پاس تي ٺاهيا آهن اسان ڏوهاري نه آهيون اسان زميندار آهيون پاڻ ۽ منهنجو ڄاٽو آ شهر ريشم گلي ۾ ويٺو آ ان سان به ڊي ايس پي ناجائزي ڪئي تون انڪوائري ڪرائي ڏس پوء اسان کي گهرائي اسان توسان ملنداسي ڪاٿي تون اسان جو ڀاء آ تون آيو آ اسان دل خوش ڏاڍي ٿي آ يا ادا جيڪو اسان کي ڪنهن ماڻهو ڀلايو هو ته اهو طارق سومري ريٽ ڪرايو آ پر طارق اسان جو جلباڻي آ اهو اسان طارق ڀاء کان معذرت ٿا گهرون ڀاء اسان تون اسان ڀلياسي ڪنهن ماڻهو ڀلايو ٿو ته ادا طارق چئو پر طارق جلباڻي آ ڏوڪري جو ۽ برڪت جو پٽ آ يار امداد جلباڻي ٿو ڳالهايان رت دري کان عرض آ ته گورسياڻي صاحب رت درو ايس او ڇو مقرر ٿيو آ اسان جي دل خوش ٿي آ ڊي ايس پي صاحب جيڪو اڳ ۾ آهي ان سان به اسان جو ڪو جهيڙو ڪونهي پر ڪنهن جي چوڻ تي وڏي شخصن جي چوڻ تي اسان جو ڪروڙ جا بنگلا ڊرايا اٿائين گهر ڊرايا اٿائين ها اسان ڏوهاري هجون ها ته پوء باء پاسن تي ڇو بنگلا هجن ها ها قومي جهيڙا آهن ڪٽورن سان جهيڙا آهن ٻي قومن سان جهيڙا آهن اهي ختم ٿين اسان پيشي جي لاء به تيار آهيون باقي ائين ناجائزي نه ٿيندي آهي ڪنهن جي چوڻ تي ڏوهاري جو هجون ها ته اسان پوء باء پاس تي ڇو بنگلو ڪيون ها ها اسان کي گهرائي ها اسان وڃون ها حد جو آفيسر هو تون گهرائين ها اسان ڏي پيرو آيو کورو آيو اسان جي اها حد جو ايس او ڇو آيو آن اها اسان جي تون انڪوائري پوري ڪر تون اسان کي گهراء توڏي اسان پاڻ هليا اينداسي. السلام عليڪم يا علي خدا بخش جلباڻي ايس ايس آر صاحب تون اسان جي انڪوائري ڪرائي ڏس تون ڏس ته اسان ڏوهه ڪيون ٿا يا ڇا اسان جي حق ۾ اسان ڪروڙ جا بنگلا آهن باء پاس تي ٺاهيا آهن اسان ڏوهاري نه آهيون اسان زميندار آهيون پاڻ ۽ منهنجو ڄاٽو آ شهر ريشم گلي ۾ ويٺو آ ان سان به ڊي ايس پي ناجائزي ڪئي تون انڪوائري ڪرائي ڏس پوء اسان کي گهرائي اسان توسان ملنداسي ڪاٿي تون اسان جو ڀاء آ تون آيو آ اسان دل خوش ڏاڍي ٿي آ يا ادا جيڪو اسان کي ڪنهن ماڻهو ڀلايو هو ته اهو طارق سومري ريٽ ڪرايو آ پر طارق اسان جو جلباڻي آ اهو اسان طارق ڀاء کان معذرت ٿا گهرون ڀاء اسان تون اسان ڀلياسي ڪنهن ماڻهو ڀلايو ٿو ته ادا طارق چئو پر طارق جلباڻي آ ڏوڪري جو ۽ برڪت جو پٽ آ يار.